اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا غم دل کي مٺل پروف اهو ڏياري سگهندو تنهنجي ڀاء وهاب جو خون ملهار ناهي ڪيو ڇا وهاب جي خون جو وڏيري بالاچ مٿان الزام ايندو ڇا ملهار چپ ڪري ويهندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا دوستو اوهان جو سبسڪرائب ڪرڻ سان ڪو خرچ نه ايندو بهرحال اسان جي حوصلا افزائي وڌندي آهي دوستو هاڻي هلو ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيئر پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ توهان ڏسندو ته مٺل ۽ ٻيا ڳوٺاڻا سڀ غمدل کي سمجهائڻ جي ڪوشش ڪندا. وهاب جو خون ملهار نٿو ڪري سگهي. ملهار هڪ شريف ماڻهو آهي، ڇو جو ملهار جي هن سان ڪائي به دشمني نه آهي. غمدل انهن کي چوندو ته منهنجي ڀاء جو خون ملهار ئي ڪيو آهي. هو هن کي سڀ سمجهائيندا. آخر هو نالو به کڻي ڏيندس ته تنهنجي ڀاء جو قاتل وڏيرو بالاچ خان به ٿي سگهي ٿو. ٻئي طرف توهان ڏسندؤ ته. ملهار جو غم دل جي مٿان تمام گهڻو غصو هوندو هو. پنهنجي سئوٽ سارنگ کي چوندو، جيڪڏهن غم دل منهنجي مٿان خون ڪيو، مان ان کي اڦٽ ماريندم. سارنگ ان کي سمجهائڻ جي ڪوشش ڪندو ته تون به صفا چريو آهين، هن جي ڀاء جو خون ٿيو آهي، تون وري ٻيڻو وري غصو به ان تي ئي ڪرين ٿو. هو ان کي سمجهائيندو ته ائين نه ڪر. طرف توهان دوستن کي ڏسڻ وٽان ملندو ته شير دل ويچارو تمام گهڻو مايوس ٿي ويندو، ڇو جو هن کي پنهنجو چاچو ڪاڏي نڪرڻ ئي ڪونه ٿو ڇڏي، نه ملهار وارن جي مدد ڪرڻ ڇڏي ٿو، نه. راول خان وارن سان وڙهڻ ڇڏي ٿو نه ئي وري وڏيري بالاچ خان وارن سان سامهون ٿيڻ ڇڏي ٿو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.